बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम या अय्युहल मुज़्ज़म्मिल क़ुमिल लैला इल्ला क़लीला। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सबक नंबर 11, पेज नंबर 14। द सबक इसरनल कुरान के दू ज़बर दू ज़ेर दू पेश वाला दे। ददी सबक बिया हम द्वे वीडियो जोड़ू। यो आसाने द पर आसानिया सरत संगी विलिशी और यो बिया लगवंदी दी के वजाहत को तदी पर चमक के सबक की आसानी शी और दी के लगवंदे वजाहत सबको इब्तिदाना नो लगभग कुम जरूरी मख के सबक के रसी गबे दजिना पे अवल सरा और किताब गज की असंतियावी नो गादवे में वीडियो के उस इब्तिदाई उड़ के ऊपर सिर्फ तलफुज से दू ज़बर चेता की राशि वो हर्फ बांधे गचंगी विलेशी या दू ज़ेर राशि हर्फ बिया सरंगी विलेशी या चेता और के दू पेश राशि। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हमजा दू ज़बर अन, बा दू ज़बर बन, ता दू ज़बर तन, सा दू ज़बर सन, जिम दू ज़बर जन, हा दू ज़बर हन, खा दू ज़बर खन, दाल दू ज़बर दन, ज़ाल दू ज़बर ज़न, रा दू ज़बर रन, जा दू ज़बर जन, सीन दू ज़बर सन, शीन दू ज़बर शन, सा दू ज़बर फन, वा दू ज़बर वन, पा दू ज़बर पन, वा दू ज़बर वन, ऐन दू ज़बर अन, गैन दू ज़बर गन, फा दू ज़बर फन, काफ दू ज़बर कन, काफ दू ज़बर कन, लाम दू ज़बर लन, मीम दू ज़बर मन, नून दू ज़बर नन, वाव दू ज़बर वन, हा दू ज़बर हन, हमजा दू ज़बर अन, या दू ज़बर यन, या दू ज़बर यन। दशवलू दू ज़बर वाला तनवीन या दू ज़बर वाला सबक ओस और पसे दू ज़ेर वाला सबक चेता कि हर लांदी दू ज़ेर रशी रब जरंगी विलिशी। हमजा दू ज़ेर इन, बा दू ज़ेर बिन, ता दू ज़ेर तिन, सा दू ज़ेर फिन, जिम दू ज़ेर जिन, हा दू ज़ेर हिन, खा दू ज़ेर खिन, दाल दू ज़ेर दिन, ज़ाल दू ज़ेर विन, रा दू ज़ेर रिन, जा दू ज़ेर जिन, सीन दू ज़ेर सिन, शीन दू ज़ेर शिन, सा दू ज़ेर सिन, ज़ा दू ज़ेर ज़िन, ता दू ज़ेर तिन, ज़ा दू ज़ेर ज़िन, ऐन दू ज़ेर ऐन, गैन दू ज़ेर गैन, फा दू ज़ेर फिन, काफ दू ज़ेर किन, काफ दू ज़ेर किन, लाम दू ज़ेर लिन, मीम दू ज़ेर मिन, नून दू ज़ेर निन, वाव दू ज़ेर विन, हा दू ज़ेर हिन, हमजा दू ज़ेर इन, या दू ज़ेर यिन, या दू ज़ेर यिन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। तनवीन दू पेश वाला। हमजा दू पेश उन, बा दू पेश बुन, ता दू पेश तुन, सा दू पेश सुन, जिम दू पेश जुन, हा दू पेश हुन, खा दू पेश खुन, दाल दू पेश दुन, ज़ाल दू पेश जुन, रा दू पेश रुन, जा दू पेश जुन, सीन दू पेश सुन, शीन दू पेश शुन, क़ाद दू पेश सुन, ज़ाद दू पेश ज़ुन, ता दू पेश पुन, ज़ा दू पेश ज़ुन, ऐन दू पेश उन, गैन दू पेश उन, फा दू पेश फुन, काफ दू पेश उन, काफ दू पेश कुन, लाम दू पेश लुन, मीम दू पेश मुन, नून दू पेश नुन, वाव दू पेश वुन, हा दू पेश हुन, हमजा दू पेश उन, या दू पेश युन, या दू पेश युन। दाद तनवीन वाला सबक। तनवीन दू ज़बर
تنوین دو زیر تنوین دو پیش والا. اوس د دې والا دو زبر دو زیر دو پیش والا متفرق مشق. قاف الف دو زبر قن، قاف الف دو زبر قن. میم الف دو زبر من، میم الف دو زبر من. مو دې نه مخکې ګذشته کوم سبقونو کې ویلي وو چې د الف والا خپل حرکت څه شی دی؟ غا زبر دی. نو زبر د بعد ځکه الف راشي غا ځکه غا ویلی شي. اوس دا د مخکې کوم لفظ دی دې کې دو زبر د بعد یې دی اور یہ والا خپل حرکت زبر نه دی نو څه یې خالی دی دې کې یې ورسره نشي ویلی. ډېر وړ کې داسې چې قاف یا دو زبر قن داسې نشي ویلی، یا خالی حرف دی دې کې قاف دو زبر قن ویلی شي، قاف دو زبر قن. میم الف زبر ما، لام الف دو زبر لن، مالن مالن. ما ویلی ستر که دیو جنه څه ده؟ حرف مد ده. حمزه زبر آ، با زبر با، دال الف دو زبر دن، ابدن ابدن. کاف زیر کے، لام الف زبر لا، با دو زیر بن، کلابن. لام سر الف دی اور لام باندې چونکه زبر دی دا الف مده شه دیو جنه لام سترول شه، کلابن. فا الف زبر فا، کاف زیر کے، ها زبر ها، تا دو زیر تین، فاکهتن. دو زیر چکم دی تنوین والا سباق دی، دو زیر تا باندې دی اور فی مزه کسر کڅ الف مده دی. ح زبر ح، دال یا زیر دی، فا دو پیش ثن، حدیثن. دجی کی دا یا مده دی ویلیت یا بین جزن دی اور یا نه پہلا زیر دی اور دو پیش څنګه تنوین والا دی هغه ثا باندې دی. کاف زیر کې، سین الف زبر سا، حمزه دو پیش ان، کساء. الف مده راغلی دی اور حمزه دو پیش ان څه دو پیش تنوین والا دی، سباق د تنوین والا دی. قاف زبر قا، میم زبر ما، را دو پیش رون، قمرون قمرون. کاف اور میم اردو باندې صرف زبر دی نو آواز یو برابر شو. شین میم زبر شم، سین دو پیش سن، شمسن شمسن. کاف زبر کا، را یا زیر ری، میم دو پیش من، کریمن کریمن. دجی کی یا مده دی، را یا زیر ریم سر ځکه ویلو. اندسې را زبر را، ح یا زیر حی، میم دو پیش من، رحیمن. دجی کی یا مده دی اور د سبق د تنوین والا نو دی دو الفاظو کې تنوین څه شي والا دی؟ دو پیش والا تنوین دی، میم میم باندې راغلی. غین زبر غا، فا و پیش فو، را دو پیش رون، غفورن. واو مده دی، واو به جزن دی، واو نه پہلا پیش راغلی دی اور دا سبق ته چونکه د تنوین والا دی دجی کې دو پیش را باندې دی. دا شکل دی طریقې سره کچته لیکل شي دا را دی. حمزه زیر ای، لمکړه زبر لا، ها دو زیر هن، الہن الہن. غین زبر غا، دال یا زیر دی، را دو پیش رون، غدیرن. دا حروف مدا ورکې ویلې تکرار کو دغه سبق کې دیو جنه څه اوړ کې وتا اندی طریقې سره کوشش پکار دی ورستنی سبق چې کوم لګوندې زیات ضروری دی غا تکرار پکار دی څه دی سبق سره سره د هغه والا پریکټس هم کیږي اوړ کې ناوردلم شي چې د دې کې د یا مدا دی یا لین دی واو مدا دی یا واو لین دی یا نه واو لین دی نه حرف مد دی دسې تاسو نه کول پکار دی اوړ کې پریکټس ورسره کیږي. دا څه شي غدیرن. حمزه زیر ای، میم الف زبر ما، میم الف دو زبر من، امامن امامن. قاف الف زبر قا، دال زیر دی، را دو زیرن، قادرن قادرن. کادرن قادرن. قاف دال پیش قد، را زبر را، تا دو پیش تن، قدرتن قدرتن. صدق الله العلي العظيم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم.